دليلة. الله يسلمك، مساء الخير. شاكي فايزة؟ لاباس؟ الحمد لله. حمدانك، كل عام وانت بخير ان شاء الله. يسلمك، كل عام وانت بخير ان شاء الله. الحمد لله على سلامتك. الله يسلمك. باش تدي كل عام وانت بخير ان شاء الله. Et je t'offre cette rose. Merci beaucoup, والله يحفظك. Les femmes sont comme les roses. Merci, وانت أحلى وردة. يسلمك يا les invités راه مستنيين. إن شاء الله. كلها مساء الخير. مساء الخير عليكم، صحة رمضانكم. كل عام وانتم بخير ان شاء الله. ورايحة نهدي لكم استخبار. oui, ça c'est sûr. يسلمك يسلمك. دنيا شويه لي. فوالا. سلام على الحباب سلام على الحباب في القرب وفي البعد. يعطيك الصحة دليلة. لا هاي قبلتكم هي مرحبا بكم بالاستخبار، وانتم تنك لازم تمرحبوا بها. مرحبا بها على السلامة. On est bien entourés. رانا توني تلمسانيان. خالتي لطيفة اليوم لبستنا كي العرايس. انا كاع عرايس. انا نقول لكم صحة فطوركم كوم شاك سوان مي شير téléspectateurs. تكونوا معنا. Vous êtes présents, vous n'êtes pas absents. Comme on dit, le bonheur c'est de ce que l'on partage, et c'est le vrai bonheur qu'on va passer ensemble inchallah. Une soirée typiquement à la tlemcenienne. راح نعيشوا السهرة التلمسانية خالتي لطيفة. تكتبنا التلمسان grande modéliste الله يبارك بركة. une femme exemplaire الله يبارك. الآن مازالها راهي لبست لي لا تونيو ديالها اللي خدمتها هي بيدها. معنا مدام Madame Boudia, présidente d'une association qui préserve justement le patrimoine et le costume traditionnel. Les traditions. Ouais. Et Madame Adila aussi, notre chanteuse de Hawzi. On est bien entourés. مرحبا بكم. صحة رمضانكم وصحة فطوركم. الله يسلمك زاده. كل عام وانتم بخير ان شاء الله. Et Dalila qui est venue des Émirats. الإمارات تجري. قلت لها bien tu vas assister avec nous soirée ramadanesque اللي راح نحكوا فيها على les traditions et les coutumes دليلة. فوالا باش نبداو طاطا لطيفة. نقول الحجة لطيفة. اللي لبستنا اليوم انا نشوف واحد تلمساني خاطر مشيت كيدي باش تلبسي القفطان. اي في صغير القفطان جينيرالمون لبسوه بالشده خالتي لطيفه نو شاشيه. اي بي سي فغي بدات نحيتو الشاشيه pour que les mariés les jeunes filles peuvent porter, elles sont pas obligées de porter القفطان avec شاشيه. C'est ça. Oui, c'est ça. Mais دابا نتوما تحكي لنا comment ça se passe. Justement pour montrer que même si on ne peut pas porter shidda, les jeunes mariées, elles peuvent porter le kaftan في les fêtes de mariage bien sûr, هكذا simple comme tout, mais c'est la tenue qui compte, c'est pas shidda. Parce que shidda, elle peut être portée même avec d'autres costumes كيما الكراك وكيما البلوزه. حنا نعيطوا لها الشده، شده تاع الجص والشده تاع القفطان بالشاشيه. C'est la seule différence qui est entre les deux shidda. Donc ça sinon oui, c'est ça القفطان. Oui, le kaftan, il est important dans la tenue traditionnelle tlemcenienne. Oui. Voilà, c'est bien. Hadri Boudia مساكتين faudra les faire parler. bah oui. نتمنى يكون عجبهم ويبداو هما كفنانات يلبسوه ويزوخوا به ويغنيوا به باسكو ينجم يلتبس خفيف. Elles ne sont pas obligées de le porter avec tous les bijoux qu'on porte à la mariée. Le fait qu'elle تخمم qu'elle va porter شدة تقول لك c'est pas la peine. Voilà, c'est ça. ما نلبسش je suis pas obligée de porter القفطان. خالتي وكيفاش خالتي حجة حكي لنا كيفاش بديتي le perlage dès votre jeune âge, c'est normal. Depuis mon enfant, j'ai de 8 ans. À l'âge de 8 ans. De 8 ans avec ma grand-mère et ma mère. Et jusqu'à nos jours. Là, j'ai des filles qui travaillent avec moi. Je fais la coupe, je fais... Vous faites toujours la coupe. La coupe. C'est votre passion de faire la coupe à votre façon. C'est à votre façon. Quand vous voyez le vêtement, vous le faites. Ou le bnet, elles suivent, elles font que suivre.
هما يتبعوا. نعمل ديسان، نعمل كل شيء نعمل. الله يبارك. إما نجي نتعلم عندك. مرحبا بك، مرحبا بك. Mais là, كان ندير أنا عادي là qui porte aussi c'est comment dire هدايا بالسي. بلوزة تاع المنسوج voilà. عرفتي لابسة une vraie robe تلمسانية. Oui, c'est un tissu qui est typique tlemcenien parce qu'il ne se fabrique qu'à Tlemcen. Ils ne peuvent pas le tisser ailleurs, il n'y a pas ailleurs. Il est très léger. Voilà, oui. bien. Oui. Ah ben c'est bien, ben tant mieux. Et Madame Delila qui est avec Chida aussi, pas Chida, on dit, comment on dit Chida, Delila, mais en tout cas, vous êtes jolie, toute jolie. Merci. الله يبارك. Eh ben Delila qui أنا الناس راني وقفت راكي العروسة تاع القعدة تاعنا. Exactement. C'est vrai, c'était des princesses des Yanites qui portaient cette tenue. C'est une histoire. tenue de royaume, de princesse, de ça. Oui. D'ailleurs, j'ai une histoire à raconter. Oui. La première fois que j'ai chanté aux États-Unis, j'avais porté le kaftan تاع تلمسان bleu turquoise تاعي بالمنسوج وكل شيء. C'est bien. Quand j'avais fini de chanter, les Américains ils sont venus وقالوا لي C'est beautiful. Are you a princess? Non, je ne suis pas une princesse. C'est une tenue que toutes les Algériennes portent. C'est magnifique, c'est un honneur. Hein. Ça représente la dialecte. Vraiment, ils sont émerveillés par notre tradition. Tout à fait. Notre culture, elle est aussi très riche. Très riche. Vraiment, واحد يتشرف إنه يعرفها أكثر وأكثر. الله يبارك. احكي لنا comment que ça se passe les Émirats. C'est vrai, comme on a fait Ramadan, Dalila, ça se passe Ramadan. Est-ce que c'est la même ambiance? Est-ce que c'est bon, les traditions, c'est normal, c'est pas les mêmes traditions. C'est pas les mêmes traditions. Pour moi, nos traditions sont meilleures. D'ailleurs, mes voisines, elles se sont habituées à nous, elles aiment bien les soirées tana, elles aiment bien le tobkhna ou l'akhiri. Donc, c'est un plaisir de partager. Moi, j'aime bien les échanges culturels, j'adore ça. Et je le fais avec même les gens de la Syrie ou de partout, quoi. Ils jouent, يكتشفوا الحلويات تاعنا وعاداتنا. même chose كيما حنايا. قعدتهم بعد Je ne pense pas. قعدتهم différente. Elle est différente. Notre qada, elle est unique. C'est exceptionnel. C'est exceptionnel, elle est unique. Tout à fait unique. Voilà. قالت لك toutes les cultures تاعنا les 48 ولاية راهم يحضروا تما. ما شاء الله. C'est tellement riche par rapport à la Tunisie qui passe avec nous, le Maroc ou un autre pays. Palestine ou la حاجة. احنا tout يعني chaque fois on est top, on est vraiment. هما اللي يميلون عندنا. C'est un honneur. Ah oui, bien sûr. Un honneur, Allah يبارك. Entouré de belles femmes, ça fait vraiment plaisir. تحكي لنا خالتي لطيفة، خالتي الحجة ولا. احنا في تلمسان بدأنا عندي في رمضان ولادي وحفايتي العروسة وعروسي كان عروس حفايتي وعرايساتي ليا هي يفوتوا معنا رمضان تموا كامل لازم يتلموا عندك طابله وحده وكاين 14 à 16 personnes sur une table. الله يبارك. احنا يبقى العاده بقيت لنا من رمضان ما شاء الله. ما زكيش هذيك العاده اللي تلميها من عندك. احنا بدأنا في دار المراد العاده بقيت لنا. سينو متسمى ماشي رمضان كيجوزوا وحدهم. ماشي كامل الناس دي يفوتوا دار رمضان مع جماعه كاين بزاف رمضان العائلات تتم. لا فاميلي سي نورمال. اي بي زمان حاجه زمان انا نشوفها سي فري كان الوقت كنت صغيره الناس كانت تحط تبسي تاع الشوربه يغمسوا من كلش والتبسي واحد فوالا واش نقول ما بقاتش هذه وبكري ثاني كان كل غرفيتو كلها وبكري كان ستادير ليل كامل والميدة تنحط وترتفد نحطوا الحريره السلاطه ومعها فلفل ولا بوراك ولا ياكلوا ويمشيوا للتراويح عاد يجيو ونحطوا الزياده لو بلا افيك تانيك اللي كاين معاها ومن بعد عاود نرفدوا عاود يجيو السهره بالصينيه تاع الكاطو هكذا الحلويات الهريسه والحلوة مليانه لي كاطو اللي نبريباريوهم لي فلون
كل شيء تنحط في السهره مازال نسهروا مازال هكذا كاين اللي مازالهم هكذا انا في داري ما زلت هكذا وكاين اللي مازالهم هكذا وكاين اللي لا راهم شركوا كاين اللي ياكلوا الحريره والزياده يمشيو للتراويح ويوليو يسهروا على السينيه تاع القهوه من بعد عندنا حنايا حنا نوجدوا لها حتى بخير الفطور سينو تاع الفطور نفطروا دابا وي لي باسكو تي فوزيت دون لي تراديسيون اي تو من بعد عاود نوضوا للسحور هذيك السحور السفه نجمروها في الطاجين شنو هي الصفه؟ والحليب السفه الطعام حلو ماشي السفه يديروا بالسكر بالسكر والعسل والزبيب وحلوة مليانه وكل شيء وي كيفاه عاود كليت ان كوسكوس عندهم في تلمسان ليل كامل وحنا في داخلين خارجين لا كويزين وي السهره هكذا تفوت بي لومبيونس هذيك القعده تاع الصينيه هاد الناس تاع اي بي لي جون في هذيك السهره رمضان احنا في رمضان العواطف يخدموا. انا حبيت نسقسيك تقدر تسمحي لي الفران اللي اكزيست توجور واسكو راهو يخدم على الحطب ولا على الحجره؟ انا نيمغي بيان باسكو جي غوتي لو بان ديالو. شو سي فري كو هو يبتنى بالحجره من النار بالحطب ستادير لانتيريور سي حجره يطيب على الحجره من النار اللي تمد بالحطب فوالا هذه هي دونك سي الحجره والحطب وي ان غو اغريابل وحده. دايوغ حنا في رمضان كي يجي ال11 لو 11 جور تاع شهر رمضان نبداو نخدموا الكعك نقعدوا من دار لدار. اليوم رحنا عند اختي نعملوا الكعك وهذاك الكعك ما يطيبش في الدار يطيب في الفران. كون ما يطيبش في الفران ماشي كعك هو يشوفوا يخمر. حنا الكعك نهار اللي نعملوا الكعك مالين الدار يخرجوا وهو اللي يرقد نفرشوا له لي شامبر ونرقدوه ويخمر وكي نصيبوه خمر ضيف الضيف تاعنا فوالا الضيف ديالكم وكي يخرجوا هذوك العائله من الدار باش يفرشوا يمشيو عند العائله الاخرى اللي تكون تعاون باش يخدموا الكعك. عزيز بزاف يعيطوا العزيز بزاف عزيز ومليح تاع العيد العزيز تاع العيد. On va écouter un petit peu Delila. Qu'est-ce qu'elle va nous donner maintenant Delila cette soirée? C'est vrai انا قاعدين نحكيو شوفي نحكي ونغنوا نحكي ونغنوا حتى يلحق سحور خالتي الحاجه. ان شاء الله السفاري هتصيبي السفاري هتتجمر. قلت لك السفه اليوم تريد تتجمر ان شاء الله. Qu'est-ce qu'elle va nous donner Delila? On parle de تلمسان دونك نعمل لكم تحويفه تلمسانيه. وهذا الحوفي كانوا النساء زمان في تلمسان يتلموا وكل وحده تعبر بطريقتها بالديالكتها. الحوفي سي فري سي دي بويزي ديالكتها. فوالا et voilà. Poème chanté. Oui. Poème chanté. Des berceuses, you know. On aimerait bien nous donner un petit morceau. Elle va nous bercer un petit peu. إمسانية العالية يا محلاك في السكنة فيك الحمام والإمام والتاني تا سلطان فيك يقرا رواية العظيم كذا من شبان شبان هاد الزمان لا راينا تدبير يتصرفوا بكدهم ودراهم القصدين. الله الله يعطيك الصحة. C'est vrai, nous a bercé un petit peu. Hein. كمل لا بيرسوز حبيت سحلة حلوة وغرستها في جناني جاو الطيور ينعبوها وطرتهم بالمعاني
هلا يا لا بدات لك نجيو دوك ابا يكوتي نجيو دوك ندوروا لعادله اي الطار ديالها سون كومبانيون مازال يجي معاك عادله وي في العراس حنا على بالك تدخلي والمسامعي كاش حوزي هكذا لازم يكون تعرف باش نشيخوا شويه مع الحباب اللي يكونوا حاضرين في القعده تاع في عرس باغ اكزومبل. الوغ لازم يكون تعرف بيسك رانا في قعده تلمسانيان. شرفونا الميدام اللي جاونا من تلمسان العاصمه، نقول لهم مرحبا بكم في العاصمه باش نقعدوا خيات بيان سور جاوبناهم بيان سور نرحبوا بهم برك باسكو ضيافنا. لا سي نورمال. نقعدوا في تلمسان وحبيت نختار لكم نقلاب اللي كي كنت صغيره كنت بزاف نحب نغنيه. كبرت به وهو حنينه يا داري في الثور رايح للغربة في بلادك أحسن لك خايف يا المحبوب تغدى وتتملك على تعشق الغير وتنسى نينا حنينة يا قمر سلم على غيابنا يا دلي والأحباب أويننا فاقت من النوم العنبر ساكن فمها يسعد من عنده مال وشراها حازته هي ودخل للجنة حنينة يا قمر سلم على هيا بنا يا دلي والأحباب عاوننا. Vous nous avez bercé vraiment, surtout الحجة. رحتي بعيد. مشات بعيد حنينة. هذه داروها لك ليك سبيسالمون ليك. برك يا مازال في اليدين إن شاء الله والعمر طويل إن شاء الله. On va écouter Dalila avec son. Dalila va nous donner un morceau avec القويطرة ديالها. Avec le kouitra, c'est un instrument typiquement algérien. Ouais. Et spécialement d'Alger. Il a été créé à Alger, mais on ne sait pas de qui. Voilà, منين أصله تزيل الجيرو. ولهيك سمحي لي دايلا كان انسترومون اسكي دوطخ انسترومون حنا ما نعرفوهمش اللي داروهم تماك هما تاعهم هما نو ابار العود يا عندهم طبل اكثر شيء طبل نو ما عندهمش دونك لي انسترومون تدوهم كاع ما عندهم الرباب وي ديفيرون لي كاري كما حنا في التمثال كاين رباب تمثال طويل الرباب وي رباب في الامارات كاري جاي حنا تاعنا طويل وسي لي ريكتانغولير سيدي بومدين جيتك قاصد أجيني في المنام من برا سيدي بومدين جيتك قاصد أجيني في المنام من برا
يا بومدين جيتك قاصد أجيني في المنام برا من دور وجهك يا سيد تظهر عني كل جرى وراني مضرور يا سيد مثل المدقوق بالمشفرة سيدي بومدين جيتك قاصد أجيني في المنام نبرا سيدي بومدين جيتك قاصد أجيني في المنام نبرا. يعطيكم الصحة يعطيك الصحة. Bra, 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 un grand bravo. Un grand bravo. C'est des بومدين اللي ما يحسب تقعد توجور كي تجي في كل قاعده ندير مرحبا بك. شغل قاسم حريم السلطان. حريم السلطان يتم سيدي شغل حريم السلطان حس تحيه اونتر فام avec القبيطره ولا avec موندال لا موندولين لا العود et puis c'est شغلنا رانا نديرو في الشعر كيما نقولوا بويم شونتي. ميرسي دليله ميرسي بور سيت بيل شانسون. يعطيك الصحة يجي خاطر الحاجة تاع القلب. سيدي بومدين ديالنا تعطي كي كتبدل ليك وتنغني لها سيدي بومدين تجيك دزاير. سيدي بومدين. Et puis c'est une chanson اللي même les enfants veulent apprendre. Et puis il y a plusieurs chansons تاع التراث كاين بزاف الغنيات كيما يقولوا تاع التراث اللي يحبوا يتعلموهم les enfants c'est plaisir. Surtout dans les associations musicales. ماذا بهم يبداو بهادو كيما حنينة كيما سيدي بومدين كيما يا ضوعياني يا ضوعياني والسيسي. جوستومون قعد اي بان كيما حنا نعرفوا ملي كنا صغار رانا كبرنا خلونا ولادنا كاين لي جون ام يغنيوهم لي جون في تاع دوكا. حنا اون سويت ليكول الشباب سكي لور فون شونتي لا سا ما في فريمون سا ما بلو كيما يا ضوعياني جو لونتون سوفون في العراس يخدموها حنا في العاصمه. ايا دركا واش نقولوا خالتي حاجه نديروا البقاله. بقالة صح. البقاله تعرف شنو البقاله؟ شوف لا نعرف. البقاله سي الفال سي الكلام رزين سي فغي زمان في لي فام انا سورتي با على بالك ما كانوش يخرجوا جداتنا الله يرحمهم على كل حال. اي بي elle existait هاد البقاله c'est une longue histoire. البقاله c'est vraiment une longue histoire. c'est une femme à l'époque وقت كان زي قبب اي بي كانت المراه راجلها كان يسافروا على رجليهم يجي نهار نحكيها لكم. من تماك هي خرجت البقاله elle est devenue un symbole. انا اليوم راح نديروها راكم تستفدوا معكم دي تعرفوها. حنا نقولوا ديما تعقدوا ديما نختموا القعده تاعنا ولا السهره تاعنا كسوا في العرس فوالا في العرس ولا في لي رونكونتر تاع القعده الوليمات يديروا البقالات. حنا اليوم راح ندير لكم بقاله. انتم فو مافي اوفير تعقدوا elle va faire des chansons. ديروا العقده الحاجه ديري العقده. انا عندي انا وجدنا كلش بور لا فير. حنا نقولوا فاليه في الفال يوم ترطق 7 فال. فوالا جيب لي الفال من كل مكان. نجيب لي فال من كل مكان. فوالا جوستومون دوك نجيبها. كيديروا هكذا قاعده. ايه سي فري لا تكنولوجي بزاف لا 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 البقاله. Ils sont tous sur Facebook وهذا. ايه يسون اوكيبي راهم حتى يبعدوهم على خواهم وخواتاتهم. قولها ستي. ايه اي باجي غاملي البقاله. تشوفوا البقاله كيفاش اكزاكتومون. والماء كيفاش؟ الماء بايت. الماء بايت تبيتو. الماء بايت يقول لك ينحي كل واحد ينحي تخلي بايت له فوالا كل وحده تنحي خاتم. داكور نحيو خواتم. تري بيان. فين نحطوها في الماء. سي لو جو دو البقاله انونسيان. الحاجه ماريش عامله الخاتم. معليش ديري في قلبها. ديما تزوجين حيت كلشي. حاجه عقدي معليش. يا كيما تزوجها نحات. وي مي نضربو. هنا في القلب نضربو. صح. لا لي بريزون بيان سور. الدويو الدويو
كلامكم يسوى الريح، أنا سعدي مليح وقنديلي ضاوي، كل ما تبني البناين يطيح وكل ما نبني أنا يسجالي. هادي شمعة عليك يا الحبيب الغالي. Parlez, parlez, vos paroles ne sont que du vent. Ma chance est bonne, ma chandelle illumine. Tout ce que le maçon construit deviendra ruine. Et tout ce que je construis me réussit. Voici un cierge à toi, oh mon cher ami. يعطيك الصحة ويدها عليك يعطيك الصحة آمين يا ربي إن شاء الله. جاتك ربي إن شاء الله هي جاتني على قلبي. مسكين ذاك القلب، قلبك هذاك القلب المنحل إن شاء الله كل بقالة تخرج عليه. آمين آمين إن شاء الله كل بقالة ضحكوا تجيني على قلبي. أيا on va terminer السهرة تاعنا خالتي الحاجة على بالي حبيتي تاكلي السفة ديالي. Avant de passer le sahur, justement, on va écouter encore un duo entre Delila et Adila. نكملوا السهرة تاعنا avec نقولوا بالحاجة اللي تفطن. حاجة فيها واحد الغزيل. اوكي اوكي إن شاء الله C'est comme vous voulez. Inch'Allah, يعطيكم الصحة. Ça m'a fait vraiment plaisir de vous accueillir لعندي. Vous avoir fait السهرة. Et puis Inch'Allah مازال تتعاود وزيدوا نتلاقوا مع بعضنا بعض. ونتمنوا الخير لكل واحد فينا كي سوا بعيد ولا قريب. وكل غريب يرجع لوطنه إن شاء الله. وكل غريب يقرب الحبيب إن شاء الله. هذا ما كان. نتمنوا لا ريسيت لهذه الحصه ديالك ان شاء الله. القعده تاعنا القعده تاعنا ان شاء الله نزيدوا نتلاقاو. إن شاء الله هدوم هالقعدة ان شاء الله هدوم يا ربي. وتقعد ان اكزامبل إن شاء الله nos enfants وليداتنا يا رب ان شاء الله. et pour tout le monde ان شاء الله. إن شاء الله. يا دواياني ويا القمر يزرق الجنحان، جمل وسعني يسلم على ناس تلمسان، كونك سيساني وحد لا تقرا في امان. يا دوا عياني ويا القمر يزرق الجنحان. نرسلك البنات البهجة، رحت عزف فرجة ودخل على درب الشجعان، تتفرج فرجة بالها والصين المزران. يا دموع عياني يا القمر يزرق الجنحان، يا دموع عياني ويا القمر يزرق الجنحان، جمل وسعاني يسلم على ناس تلمسان، كونك سيساني حد لا تقرا في امان. يا دوا عياني ويا القمر يزرق الجنحان.